والله ما نخليكم نطشركم نطشر والامام علي الا بالموصل نتريق. صورتك صارت عندي باذن الله، بدي اشخط لك الرقم. والعباس ولك بيناتنا العباس، رقبتي وروحي فدى للوطن الا طحين. قواويت نكسين وسخين قدرين. هذا الجزار تبعنا، هذا الجزار، هذا الجزار تبعنا. لك اقسم لك قواد. انا قاعد احثك، انا اللي قاعد احاكيك، انا اللي قاعد احاكيك على ابو سرحان من اهل الناصريه، بيناتنا العباس الا نتريقكم بالموصل، بس اعطونا مجال شوية، ما بقى الا الايام القليلة. فرجيني صاحبك لك الا الايام القليلة بقت نصبع يومكم بالموصل ونقتل ابو بكر البغدادي بالنعال، وهذا النعال نقتل به ابو بكر البغدادي. لك قواد باوع لك الا نقتلكم بالنعال. ومدد يا علي مدد. اسمع اسمع، بدلكم طبة المحنين، عم تتنايقوا وعم تتجاروا وعم تحلبوا، وانتم بدكم توصلوا الموصل ولا؟ والله سنصبح بالموصل يوما من الايام ونضحك الناس، نضحك الناس عليكم والدول الباقية. يا شلاب يا ولد الشلاب. لك خرا ولك انا عيب شبك في الكلب اشرف منكم. انت روح حرر بلدك، حرر بلدك، حرر بلدك، يلا تجيني روح الخايس، حرر بلدك انت. رحنا حررنا سوريا مكانكم يا شلاب يا ولد الشلاب. اخوان باعوا، هذا احد الدواعش امامي الان على الكاميرا العشوائية يتحدث، واقول له الا اضربك بالنعال والا للموصل. انت بدك توصل للموصل؟ للموصل بالله، للموصل. ايش قالت بدك توصل للموصل؟ الى الموصل، للموصل نعم. يا واد لا ترضى غير نطب في البصرة باذن الله قريبي. ما خليها تشوي جلودكم شوي. ما سووها لان انتم جبانيه وكذابين، لو بيكم حظ ما اخذنا منكم صلاح الدين، واخذنا منكم الرمادي، واخذنا منكم الفلوجه، واخذنا منكم مصطفى يجي. مظبوط، انتم 60 70 دولة، نحن لحالنا دولة وحده، وباذن الله بدنا نطب البصرة، وعد، هذا وعد الله. انا اسمي علي من اهل الناصريه، اذكرك. اتذكر هذا الحديث اللي بيني وبينك صار، والله يوما من الايام نصبح بالموصل وندوس راسكم بالقنادر. ومو بزودي، مو بزودي، بزود الله واهل البيت وبزود الحشد الشعبي والجيش العراقي. اذكرك. اعطيك رقمي؟ راح اعطيك رقمي، راح اعطيك رقمي شخصيا. طيب سجل. يلا سجل رقمي يمك شخصيا. عندك واتساب؟ عندي واتساب وعندي فايبر وعندي فيس. يلا دقيقة هات. ممتاز. بعد وبالله ما اخاف منكم ليوم الدين، بيناتنا العباس.